مرچی مئے میٹنگ مقصد ہمشیں، چیئرمینانی 16، 16 لاکھ کلدار اتکا، ما شما چطور استعمال کنیں؟ واقعی واجہ، واقعی واجہ۔ کجا ہما مردم کہ من اشتی تی شناس کارت مسئلہ حل نبی، مرچی ہما مردمانی چیئرمین ہما۔ سلام علیکم واجہاں، واجہ من 17 سال و 11 ماہ و 29 روچیں، 12 بجا 5 منٹ لوٹی، نی 18 سال پورا بی، نی شناس کارت منا کشے بی۔ تو ٹیلوے گٹا کتار، بسی مزان۔ تو بس کن مرزو، چے اشکا تر نااہل کنائینے؟ بچار مردماں، ہبر سربرائیں، اے 16 لکھن توکا 4 لکھ کٹی، بقایا 12 لکھ چیئرمین رسی۔ اناڑے۔ مردماں منی شناس کارڈ اڈ کو نکو۔ مرد تو وتی دپا بدار، تو چے اشکا تر نااہل کنائینے؟ چی بہگے بلیدا؟ آبے صاحب، بارے حال کن 12 لکھانی چی کنے؟ عطا، من زاناں منی 12 لکھ ترا گونا، من لوگا مشورے کناں، پدا ترا حال دیاں۔ تو اگر پکنکا روگا ئے، روئے لوگا مشورہ کنے، یہ مردم کار لوٹا ادا۔ 12 لکھ نی زر رے، باید چیئرمین کروڑان حساب لائب کتے۔ منی گپ تچ کہ منی 12 لکھ سیوریج لائنے کا نوکان ہے۔ منی مشورہ ہمشیں، شما پنچیں چیئرمین وتی 12 لکھاں جمع کنے، سٹی ءِ تاراں 11 ہزاریگاں بدل کنے۔ منی بندریک تیار آں۔ ہرچی شما گوشے۔ ما ہچ نہ لوٹاں، من ناما بس انٹری کنے۔ بلال صاحب، تو پریشان مبی، تئی کار بیتا، گاڑی پار ما وتی بیار، تو بحال ہے۔ واجہ پار ہمیشہ من گونا۔ بلال صاحب مارا گوم کو۔ مئے واسطہ چیزکے بچی اناں، ما وتا وسرا سیاسی و سماجی شخصیت مردمے کتا۔ واقعی چیئرمین صاحب، واقعی چیئرمین صاحب۔ مردم ہم شناس کارڈ اڈ نکو۔ اللہ خیر کنتے۔ مردو تو دپا بدار نااہل بے، بوتل پیے گئے۔ چی بیگیں دا؟ 5 لکھ واجہ من کناں، 5 لکھ ڈینی صاحب کاں۔ ما ردیگ روڈا اڈ کنے، اے میٹ نیمگا ٹچ کنے۔ کوشش کنے علاقہ توکا تبدیلی بیارے، آ ورنا گاڑیاں انٹری کنے۔ یہ وڑ بھی۔ واجہ یہ شیڈول شتا، دیم شیڈول ءَ بلال صاحب تی نام گون انگو۔ اناڑے، یو تبدیلی کارے، پھر امیٹ چیے؟ امیٹ پکائیں روڈ ہے۔ واجہ منی شریں مشورہ ہمشیں، چون یہ پنچے چیئرمین وتی 12 لکھ جمع کنے، تاران مٹینے۔ گوما نبی، منی سیوریج لائن ہے گا، نوکان دریائیں۔ جہندم سیاہ مبی۔ شما وتی گپا یک کنے، شما انچ مردم نشتے چی فیصلہ کنے؟ منی امیٹ ہے گا۔ منی بند ریکاں۔ منی سٹی تاراں۔ وزانے وتی گا۔ دیم لسٹا واجہ نام پکا بیائے گوں۔ نوکان سیوریج لائن۔ گپ تچکیں۔ ما بائیکاٹ کتا، وزانے تو سیوریج ما شتاں۔ اناڑے تبدیلی کارے۔ ما ہوں بائیکاٹ کتا۔ روے برو جادم سیاہ برو سیوریج لائن بنی دگہ نبینی گڑا ہچ نبینی۔